کان پڇان، ذري هن کان پڇان. هو منهنجو يار الائي ڪاڏي ويو مون کي ٻڌايو. ماڻهو ٿا چون کريو آ، هن جو مغز ڦريو آ. هن کي ته وٺي ويا ڌاريا، هي هرو ڀرو ٿيو چريو آ. ڪي ٽوڪون ڪن ڪي ٽهڪ ڏين، مون کي پاڳل وطن بنايو. منهنجو يار الائي ڪاڏي ويو مون کي ٻڌايو. مهر رباعي عرض پئي ڪيو. باهه ڪم هنڌ اهو سڙي جتي باهه ٻري. مهر جو محبوب جدا ٿيو، دانهون ڪوڪون ڪندو ڪيئن پيو ورتي. نڪريو رستن ڏي ڏسان ٿو، توکي يار جو ڪونه ڏسان ٿو. نڪريو رستن ڏي ڏسان ٿو، پهرن جا پهر بيهان ٿو، اوڇنگارون ڏيئي روئان ٿو، توکي يار جو ڪونه ڏسان ٿو. منهن مٿو پٽيان، ويٺو رات ڪٽيان، وتان گهر جي ننڊ ڦٽايو، او منهنجو يار الائي ڪاڏي ويو، مون کي ٻڌايو. ٿيا سکن جا ڏينهڙا پورا، ڀڄي ڀري ويا خواب سمورا. جيئري کي ماري هليو وئين، وڃي ويٺي مچائي کورا. مان سڙي ويس، مان ٻري ويس، او مون لئه قيامت وئين تون مچايو. او منهنجو يار الائي ڪاڏي ويو، مون کي ٻڌايو. ڪري سور هليو وئين سوائي. تو لئه تنهنجو روئي ڊٻائي. اچ موٽي ڪيئن به ڪري تون، نه ته ماري وجهندي جدائي. ڏس وڃ تون مهر کي منهن دلبر تو لئه ساهه ويٺو آ بچايو. او منهنجو يار الائي ڪاڏي ويو مون کي ٻڌايو. مهر عرض ڪيو، جڏهن يار ئي ڳوٺ ڇڏي ويو ته اهو ڳوٺ منهنجو ڪهڙي ڪم جو؟ جڏهن کان شهر ويو ڇڏي دلبر، ان ڳوٺ ۾ هاڻي اسان جو رهڻ آ ڪهڙو؟ جڏهين کان شهر ويو ڇڏي دلبر لڳي سڃ سمورو ويڙهو. ان ڳوٺ ۾ هاڻي اسان جو رهڻ آ ڪهڙو؟ مون چکي ته ڪونه لڌو، اڙي مون کان يار جدا ڪو ٿيندو. مون کي 16 آنا پڪ هئي مون سان يار سدائين گڏ هوندو. او مون کي ڪهڙي خبر مون سان مقدر ڪو جوٽي ويهندو جهيڙو. ان ڳوٺ ۾ هاڻي اسان جو رهڻ آ ڪهڙو. منهنجو يار خوش آ ته نه ويو هو، هن سان به ته ڏاڍ ٿيو هو. ڪنهن ڪانه ٻڌي ٿي هن جي منهن مٿو ته هن به پٽيو هو. وس ڏاڍ ڪيائين خواري به کنيائين، پر ڀاڳ نه ٿيو ڪو ڀيڙو. ان ڳوٺ ۾ هاڻي اسان جو رهڻ آ ڪهڙو. ڪري يار ويو جو جدائي، چئو طرف ڏسان ٿو تباهي. ماڻهن مان مزو نڪري ويو، ويو ڳوٺ کي ڪلر وا کائي. مر روائجي. وسندڙ ڳوٺ کي ڀٽ تي ڳوٺ هيو پر اڄ ڪلر ۾ ڳوٺ ڊهي ويو. ائين ڪلر وٺيس جو ڇت تائين ڪلر کائي ويو هوس. ڪري يار ويو جو جدائي، چئو طرف ڏسان ٿو تباهي. ماڻهن مان مزو نڪري ويو، ويو ڳوٺ کي ڪلر وا کائي، گهر گهاٽ ڊهيا ڪري ڪوٽ پيا. لڳي ڳوٺ مقامن جهڙو، ان ڳوٺ ۾ هاڻي اسان جو رهڻ آ ڪهڙو. سڀ سر تي بار وسائي، مان هلان پيو ڪيئن الائي. او منهنجي کلڻي آهي طبيعت، باقي ذڪر ته ٽڪرايا آهي. منهنجي کلڻي آهي طبيعت. باقي جگر ته ٽڪرا آهي. رڳو باهه اندر ۽ ڊٻائي مهر پوي کڏ ۾ جيئڻ اهڙو. جڏهن کان شهر ويو ڇڏي دلبر لڳي سڃ سمورو ويڙهو. ان ڳوٺ ۾ هاڻي اسان جو رهڻ آ ڪهڙو. دشمن پري کان پڌرو هوندو آ. ڊٻائي کي اک ۾ ته هيو پر عاشق ٿي ۽ جهيڙو ڪري ڪيڏو به ڪنڌارو ڏي جهيڙو ڪري ئي نٿو سگهي. بد دعا ڏيندو آهي اها آه عرش تي ضرور. الله سائين چور جو پورهيو به نه وڃائيندو آ. ڊٻائي ڪيئن عرض ڪيو آ. خدا ڪري ته دشمنن کي هو ادا حاڪم اهڙي باهه لڳي پچي نه پيار جو ويري اهڙي هواء لڳي ڇڏيا زماني اسان جا صفا ڦڦڙ ساڙي سڀئي تباهه ٿين جي وڃي ٿي آهه لڳي ڇني ويا زوري ڊٻائي مهر کان پنهنجو پرين مون کي گهرائي خدا هت نٿو ارواح لڳي. وري اتي جو اتي مهر ڊٻائي عرض ڪيو آ ته ڪٽو دشمن هجي پر پنهنجي سڄڻن کان ڌار نه هجي. ايڏو وڇوڙي جو سور خراب آ. ربعي عرض ڪيو. خدا ڪري ته دشمن کان به نه دلبر دور هجي. ها وڏو ظالم آ وڇوڙو ٿو مجبور ڪري. ڪٿي هي مهر ڊٻائي اڳي هيو ڪنهن جو ٻڌل. پر هن عشق دنيا ۾ ڇڏيو مشهور ڪري. ڀاء جعفر خان ڊرٻائي عرض ڪيو آهي ته خالق اڪبر کان اهو سوال ڪير نٿو ڪري سگهي ته جوڙ ڇو ٿو ڇني؟ مرضي جو مالڪ آ ڪچا پٽي پڪا پٽي. ڊرٻائي عرض ڪيو. ڪير پڇي الله کان هو ته ڇو ٿو ڇني جوڙ؟ مون به پنيو هوم پيرن کان. او متبع صوبا سيگوڙ. هونء ته ماڻهو ملڪ ۾ ادا ڪيئي ها ڪروڙ. پر رب کي ڪهڙي لوڙ جو منهن به ڇنائين مهر کان. آهين تون الله ته مدد ڪر مجبورن جي. امڙ ڪانه ڄڻي وئي ڪو مون لئه سڳو ڀاء. ڪنهن سان سليان سور ۽ ڪنهن کي پئي ڪهڪا. عشق ٻاريا اندر ۾ آهن ڪياڙا. او سکيو ڪڏهن ساهه ادا مون نه کنيو آ مهر چوي. سڄڻ منهنجي اکين کان ها تون ڪيڏو آهين پري. سڪ ڏي سٽون ساهه کي ته ڄڻ ٿو دم نڪري. ڪم ڪار ڇڏي اڌ ۾ ئي اچان پنڌ ڪري. ته منهن ڏسان محبوب جو فيضڻ من ڪو هيانء ٺري. پر درشن سوا ديوانو پيو واپس ڳوٺ وري. توکي به خبر ڪانه پوي ته ڪو جهوريء ۾ پيو جهري. سڄڻ توکي ساريان سڀ ٿڌا ساهه ڀري. مهر وڃي مسيت ۾ پيو روئي دعائون گهري. ته رب ڪو ڪرم ڪري ادا منهن ڏسان محبوب جو. الله سائين اڄ عجيبن کي آڻ. روئي روئي رات سڄڻ پسايم وهاڻا. الائي ڪهڙي سببان رسي ويراڻا. هو سڄڻ ريء ڄاڻا مان مهر ملڪ مقام ٿو. روئي روئي رات. نه آئي سڄڻ ننڊ. هڪڙي شاهد ذات راهه جي، ٻيو شاهد آهي چنڊ. مهر ڀوڳي او محبت واري منڊ، ماري وڌو آ مهر کي. ظلم ته ڏسو. ڪهڙو عرض ٿو ڪري. 25 سال گذري چڪا آهن، مهر اڄ ڏينهن تائين محبوب نه ڏٺو. ڇويهون سال شروع ٿيو. اينڊ وارو شعر ٿو ٻڌايان. ڪافي سارو ياد آهي پر ڊرٻائي جي ليکي راتيون کپن. دوستن جو حڪم آهي اهي پراڻا شعر ڪوشش ڪيان پيو. جيڪي ياد اچن ٿا، جيڪي نه اچن ته وري ياد ڏياريندو ته چوندا وينداسين. هڪ درشن لاء سڪان ٿو ظلم ته ڏسو. فقير پٺاڻ ڪيئي راڄ ڏسن ٿا، منهنجي ڏسڻ تي اعتراض ڪن ٿا، ظلم ته ڏسو، هڪ درشن لاء سڪان. فقير ۽ پٺاڻ راڄ ڏسن، منهنجي ڏسڻ تي رڳو اعتراض ڪن. چوان ٿو قرآن تي هٿ ڪو نه لائبو، ڏسبو پري کان هڪ اکر نه ڳالهائبو، پر ظلم ته ڏسو، هڪ درشن لاء سڪان ٿو، ظلم ته ڏسو. سور ئي سور آهن، سائو نه سنڌ وا. 25 سال ٿي ويا ديدار بند آ ظلم ته ڏسو، هڪ درشن لاء سڪان پيو ظلم ته ڏسو. هو به چون ٿا جواني ويو کائي. اڇو مٿو اڇي ڏاڙهي منهنجي به ڊٻائي او ظلم ته ڏسو هڪ درشن لاء سڪان پيو. دلبر جي ديدار لئه اڄ به تنهنجي ڳوٺ کان جڏهن ٿو لنگهان، صفا وات سڪيو وڃي ۽ نه حوصلي منجهه رهان، يا ته سڏڪيو دل پوي ۽ زارو زار روئان، اڙي ڪنهن تازي پٽ جيان جهريو جيء مهر پوي. هو ٿو سڄڻ ساهه وڃي ٻيلي الهه نالي آ. دل تي دردن جو ڄڻ لهي چڙهي درياهه، سورن ساڻو آ ڪيو تن من ٺپ تباهه، مرڻ کان اڳ ملي وڃ ڪري ڪو قهقاه، اڙي پوء نه ٿئي پڇتاء اچي منهن ڏسي وڃ مهر جو. ماڻهو روز مرن. ويندس مان به مري. پر ادا فيض محمد سوچي پنهنجي سڄڻ لئه پئي ٿو جيء جهري ته مون کان ويا وڇڙي ۽ هتئون ويا نڪري مورئون مون منهن پسي الا ڏٺا ڪو نه وري.